مجموعة عالم المعرفة على الواتساب. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. معكم محمد العصامي. اليوم إن شاء الله غادي نشوفوا واحد التطبيق اللي هو يمكننا نقراو به الكتابة داخل الصور، ويمكننا نقراو به حتى أوراق، يعني ممكن أننا نقراو به صفحات من كتب أو ما شابه ذلك. التطبيق هو كوبي تكست اون سكرين. كوبي تكست اون سكرين. فوالا غادي ندخلوا له لأول مرة لأن عاد تيليشارجيتو. اوتو يوز ديساب. فوالا اوتو يوز ديساب. هاد الصفحة الأولى اللي كندخلوا لها، يعني فاش كيتفتح لنا التطبيق، يعني ما فيها حتى شي حاجة اللي هي مهمة. يعني كاين اكس ماجوسكول دون شو اكس ماجوسكول. اوتو يوز ديساب. من الفوق لتحت، يعني غتقلب ما كاين فيه والو، يعني كله مكتوب بالانجلي ما مفهوم فيه والو. اللي بغا ديك الساعة يقراه يحاول يترجمه ولا شي حاجة، ولكن ما يهمنا حتى في شي حاجة. حنا نقلبوا على اكس ماجوسكول. اكس ماجوسكول بوطون. فوالا اكس ماجوسكول كنكليكيو عليها باش بوطون. التطبيق مباشرة. هو التطبيق تقريبا كله لي بوطون فيه يعني ما مسميينش. احنا يعني ممكن اننا نسميو هاد الازرار كامله، ممكن اننا نسميوها باش يسهل علينا التنقل داخل التطبيق. فوالا احنا من الفوق لتحت بوطون. اول كنلقاو بوطون الي سكان اون تيت. كنلقاو الي سكان بوطون سيرش شون دو تابل بيت بوتون تونو بوطون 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 بوطون. فوالا بما انني انا حافظهم غادي نسميوهم انا وياكم من بوطون. يعني اول بوطون الفوقاني هذا علاش كيصلح لنا، هذا فاش يكون عندنا مجموعه من الصور كندخلوا به لدوك الصور كاملين. يعني كيكون عندنا مجموعه ديال الصور غادي نشوفوا كيفاش. احنا اولا نسميو هذاك الفوقاني نسميوه بيبليوتيك او مكتبه او مكتبه التطبيق ولا كيف ما بغيتو تسميوه. انا غادي نسميه بيبليوتيك. غادي نستخدموا الطريقه ديال ليتيكتاج. فوالا نضغطوا بجوج ضغطات، بجوج ديال الاصابع. الضغطه الاولى خفيفه والثانيه طويله حتى كنسمعوا واحد الصونيت، يعني واحد الرنه. كنحيدو يدينا كيتفتح لنا ان شون دو تكست كنكتبوا فيه وكنديروا تيرميني. فوالا هذه المره الاولى انا شرحت لكم كيفاش، وغادي نحاولوا الشيء الاخر نتبعوه شويه بشويه. هذا البوطون الاولي. Avertissement. Champ de texte. Modification en cours. Titre. Point d'insertion au début. V. فوالا Victor. انا غادي نحاول نديرهم بالديكتي. دونك هو غيبقى يتقطع التسجيل ويرجع، ولكن ماشي مشكل. Bibliothèque. فوالا نديرو تيرميني. Terminé. كنلقاوها على يدينا ديال اليمين، يعني من الجهه اليمنى ديال البوطون هوم كنقلبوا تما على تيرميني كنكليكيو. Terminé. Copie texte on screen. Bibliothèque. Bouton. فوالا البوطون الاولي تسمى Allez scan. En tête. كنلقاو موراها الي سكان. Bouton. هذا البوطون هو ديال الريغلاج. فوالا عاوتاني نسميوه حتى هو. Avertissement. Champ de texte. Modification en cours. Titre. Point d'insertion au début. Point d'insertion à la fin. نفس Réglage. Terminé. فوالا Terminé. الثاني Copie سمينا texte on screen. Allez scan. Réglage. Voilà. Bouton. Search. Champ de recherche. هادي ريشيرشي. Tabel bête bouton tonneau ou de bouton. فوالا Bouton. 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 يعني البوطون الثاني. Tabel bête bouton tonneau ou de copie texte on screen. Voilà. Tab game. Bouton. فوالا كنلقاو هاد البوطون الاولي. هاد البوطون هذا بلا ما نسميوه، لان هاد البوطون هذا كيرجعنا غير داك لاباج الاوليه. Bouton. الثاني هو ديال لاباغي فوتو، يعني هنا غادي نديرو اباغي فوتو. Avertissement. Champ de texte. Modification en cours. Espace. Appareil photo. فوالا Terminé. تيرميني. Terminé. Copie texte on screen. Allez scan. Réglage. Search. Tabel bête bouton. Bouton. Appareil photo. Bouton. Appareil photo. Bouton. والبوطون الاخري هو اللي كيدينا الفوتوتيك ديالنا، يعني هذا كنديرو فيه فوتوتيك. Avertissement. Champ de texte. Modification V. De photothèque. فوالا نديرو تيرميني. Terminé. Terminé. Copie texte on screen. Bibliothèque. Bouton. هكذا غادي نكونوا سمينا يعني الصفحه الاولى او لاباج الاولى غنكونوا سميناها كامله. دابا ممكن اننا نعملوا به باقي غادي نسميو دي بوطون واحد اخرين، ولكن دابا غادي اول حاجه نبداو بها غادي نشوفوا كيفاش
نصوروا ان دوكيمون ونقراوه. هنا عندي جوج ديال الاوراق، ولا تقريبا جوج ديال الاوراق. نشوفوا ورقه واحده. قبل ما نهدا نمشيو للريغلاج نشوفوا شنو كاين في الريغلاج. Bibliothèque. Allez, réglage. Bouton. الريغلاج ما فيهش Réglage. Allez, scan. Bouton de retour. Voilà. Setting. En tête. Default langage. English. Bouton. لا هو كيجي بار ديفو انجليش، يعني غادي نشوفوا كيفاش نبدلوا اللغه. Radar oblique review 10. Contact US. Restore purge. Upgrade to premium. هادو Bouton. كاملين يعني ما عندنا حتى شي غرض كما كنقولوا بهم. الحاجه الوحيده اللي هنا ممكن نديروها Allez, scan. Setting. Default langage. English. Bouton. نلقاو هاد ديفونت لونغاج انجليش، يعني هادي هنا ممكن اننا نبدلوا اللغه. وفي الحق ديال الله حتى هادي وما عندناش لاش نحتاجوها من هنا، لان كل ما كنصوروا دوكيمون كتجينا اللغه. شنو اللغه غنستخدموا حنا من هنا؟ نشوفوا شنو Texte en image ici. هنا. نشوفوا نمشيو نديروا العربيه. X majuscule. Afrikaans. Arabique. عربي كتير. Allez, scan. Bouton de retour. ها هي ولات عندنا. Allez, scan. Bouton de retour. Bibliothèque. Bouton. فوالا حنا نمشيو اولا نشوفوا كيفاش غادي نديرو نصوروا واحد الدوكيمون ونقراوه. Allez, scan. Réglage. Sœur. Tabel bête bouton. فوالا Appareil photo. Bouton. فوالا هادي اباري فوتو اللي كنا سميناها. نكليكو على اباري فوتو. Avertissement. Copie texte. Ton screen souhaite accéder à l'appareil photo. نعطيو لوتوريزاسيون باش يمشي لاباري فوتو. Caméra. Refusé. OK. Bouton. اوكي. Flash. Automatique. فوالا Bouton. فلاش. Viseur. Mode caméra. Annulé. Mode caméra. Photo. Ajustable. Annulé. Bouton. Prendre une photo. Sélecteur de caméra. Face arrière. Bouton. فوالا هنا الكاميرا خصها تكون عندنا فاس اريير باش Prendre une photo. Bouton. بروندر اون فوتو. كنباليو كلكم بروندر اون فوتو. فوالا هذا هو الدوكيمون عندي هنايا. واحد الورقه ما عرفتش كاع شنو مكتوب فيها. نحاولوا نقبطوها بواحد الطريقه اللي هي صحيحه. المهم حنا غادي نشوفوا. Annulé. Bouton. Viseur. Flash. Mode caméra. Annulé. Prendre une photo. Bouton. كنقلبوا على بروندر اون فوتو. غادي نكليكيو. فوالا نتمناو تكون الصوره هي هذيك. فوالا نبالايو. Reprendre. Bouton. هنا الا ما عجبتناش ولا حسينا براسنا تحركت يدينا ولا شي حاجه نكليكو على غوبروندر باش نوليو نديرو فوتو واحده اخرى. Valider. Bouton. نكليكيو على فاليدي. Valider. Bouton. فوالا اول حاجه غادي تجينا بوطون الفوق. Select text. سيليكت تيكست. Bouton. بوطون. Select correct langage of text en image. فوالا Arabique. Bouton. كنبقاو كنبالايو كنلقاو اغابيك، يعني بما ان هاد الدوكيمون نعرفو بالعربيه غادي نخليها ارابيك وغادي أوكي. نبالاي ونبقى اوكي. كنكليك على اوكي. Menu assistive touch. فوالا هما واحد المساله اللي خصنا نقولها لكم، ان فاش كنديروا ان دوكيمون بالعربيه يعني وثيقه بالعربيه كتعطل شي شويه فهذا باش كيتريتيها، يعني كياخذ واحد شويه د الوقت. هو في الحق تطبيق مهم. Accepto. المملكة المغربية وزارة التربية الوطنية وتكوين المهني. 07. توفير. 2014-3. واو مسافة. 1411. على السيدات والسادة مديرة ومدير الأكاديميات الجهوية للتربية وتكوين النائبات ونواب الوزارة مديرات ومدير المؤسسات. بوتون. هو هذا التكست هو كيتقرا شو الطريقة باش كيتقرا طريقة جيدة وجيدة جدا. فوالا حنا باش ما ناخذوش بزاف ديال الوقت هذا شفنا كيفاش نديرو نقراو ان دوكيمون بالعربيه، نزيدو نمشيو نشوفو بلاتي حنا ندخلو نسميو بعدا واحد لي بوطون، يعني باش من اكساكتو سيرش شون دي ريش اكساكتو المملكه المغربيه وزاره التربيه الوطنيه نوقفوا على دوكيمون بحال هكا اللي حنا يعني صورناه، نكليكيو عليه فين كيقرا لنا كليكيو كيجي البوطون من الفوق. هذا البوطون هو تقريبا بحال غوتور، كنلقاو بوطون اكساكتو المملكه اسباس المغربيه نوفيل ليني وزاره اسباس التربيه سيليكسيوني تكست بوطون 1 sur 2. هذا كيكون مسيليكسيوني تكست ايماج بوطون 2 sur 2 منه الايماج. هذا بالنسبه للناس اللي كيشوفوا الصوره اللي هي يمكن حنا غنخليو هذا ونمشيو للبوطون الفوقاني هذاك روتور، يعني باش كدير روتور بوطون كنلقاو تحت منه البوطون الاولي هذا هو ديال لو بارطاج. فوالا حنا غادي نشوفوا كيفاش البوطون الفوقاني كامل
لا هذاك روتور اللي تابعو البارطاج نكليكيو عليه غادي يفتح لنا هذا ديال البارطاج. Activer le partage AirDrop. Bouton. بهذه الطريقه هذه الا كليكينا على داك البوطون يمكننا نبارطاجيوه لين ما بغينا. AirDrop. Mail. Ajouter à note. Annuler. Bouton. نرجعو ونسميو داك البوطون. Bouton. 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 Accept. Bouton. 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 Sélectionner. Texte. Bouton. Bouton. فوالا باش نتذكروا جيدا كنطلعوا للفوق. يعني الاول عنصر بوطون هذاك روتور كنزيدو نبالايو مره واحده كنلقاو البوطون الثاني هو ديال بارطاجي. الو نسميوه avertissement, champ de texte, modification en cours, titre, point d'insertion au début. C'est pas terminé. Terminé. Copie, bouton. Voilà. W partagé, bouton. فوالا جات مكتوبه دبليو تاب بارطاجي ماشي مشكل. بوطون. هذا البوطون الثاني هو فيه ترادوير ديال لا ترادكسيون ولكن لا ترادكسيون خصك يعني ما كتخدمش مزيان يعني هذاك ما نحتاجوش هذا. المهم الا بغينا لو تكست الا خدينا لو تكست هنا ممكن ان نكوبيوه يعني نديروا له بارطاجي ونمشيو نقلبوا على كوبي نكليكيو على كوبي ونهزوه نديرو في شي ابليكاسيون ديال لا ترادكسيون. البوطون الثالث هو سوبريمي. الوغ حتى هو نسميوه Avertissement, champ de texte, modification en cours, titre, V. Victor de supprimer. Terminé. Voilà, terminé. Copie texte on screen. W. Bouton. Supprimer. Voilà. Exacto. Al-Mamlaka. Espace. Voilà. Al-Maghribiya. Nouvelle ligne. Bouton. Bouton. Retour. En 60. Fin de l'annonce vidéo dans 3. 36. Voilà. فاش كتخرج لنا Accueil. Copie texte on screen. يخرج لنا شي اشهار. Page 3 sur 8. Copie texte on screen. فوالا ما علينا الا نخرجوا منه ونرجعوا له. فوالا. Copie texte on screen. Allez, réglage. Sœur. Accept. Bouton. Appareil photo. Photothèque. Photothèque. دابا نمشيو نشوفوا كيفاش نديرو نجيبوا صوره فيها مكتوبه من الفوتوتيك ديالنا نكليكو على الفوتوتيك اللي كنا هو اخر عنصر اللي كنا Annuler. Bouton. في لاباج. انولي. Annuler. Bouton. Annuler. Annuler. Bouton. Bibliothèque. Bouton. بعض المرات Appareil photo. Photothèque. Photothèque. Bouton. هو بعض المرات كيدير لي واحد المشكل التليفون خصو يتفورمات. Moment. En tête. فوالا هو Annuler. أنا وياس. Photo. Photo. Aujourd'hui. En tête. Photo. Portrait. 22. 30. Image. هي هذه الصوره اللي بغيت نجيب نكليكيو عليها. Photo. Porte. Bouton. Select text. Bouton. Arabique. Bouton. لا هو كيقول له واش ارابيك هي اللي ترى أوكي. ارابيك. بوطون. لا اوكي. Menu assistif touch. Menu assistif. كنتمنى نكون ما غلطتش هذيك الصوره تكون بالعربيه. Copie texte en cours. Extracting texte. Point de suspension. Please it. 15 novembre 2018. 11:30 PM. فوالا راه كيقرا داك الصوره. En cours. Cours. Parenthèse ouvrante. الاعتذار عن الخطأ لا جرح كرامتك. أن بل يجعلك كبيرا بعين من أخطاء بحقه. فوالا 15 novembre 2018. 11:38 PM. فوالا هكذا ها هو قرا لنا الصوره كيقرا الصوره وكيعطي حتى التوقيت من موراها. هذه الصوره اللي جبناها من الفوتوتيك ديالنا. فوالا دابا غادي نشوفوا واحد المساله واحده اخرى. هذه كيفاش امبورتينا له واحد الصوره من الفوتوتيك. دابا غادي نمشيو للواتساب وغادي نحاولوا نرسلوا صوره لهاد كتبت لها التطبيق. فوالا نمشيو للواتساب. Page 3 sur 8. Ajustage. Page 2. WhatsApp. 5 nouveaux. فوالا ندخلوا ديريكتومون لواحد الكونتاكت 4. Bouton de retour. ديال واحد الصاحب. Image du JAB. Appel vidéo. Appel vocal. Les messages envoyés. Photo. Toucher 2 fois pour partager. Toucher. Photo. 19. 31. فوالا هادي فوتو. غادي اش غادي نديرو غادي نوقفوا على لا فوتو ديالنا اللي تصيفطات ليا. هذيك دابا هاد الصوره هادي تصيفطات ليا في الواتساب. الوغ اش غادي ندير كنوقف على ديك الصوره كنبالاي بصبع واحد من الفوق. Important. Répondre. Transférer. ترانسفيري وكنبالاي. Transférer. Un sélectionné. Partager. Bouton. كنبقى كنبالاي كندير لا ترانسفيري وكنبقى كنبالاي كنلقى بارطاجي كنكليكي على Partager. بارطاجي. فوالا هاد الصوره هادي اللي هذا على ما كنظن Activer le partage AirDrop. AirDrop. Mail. Ajouter à note. او كنبالاي Bouton. حتى Déplaçable. كوبي تكست اون سكرين. Facebook.
Pleasure. استيراد. Album partage. Drive. Messenger. Copy text on screen. Bouton. فاش Déplaçable. كنلقاو التطبيق كنكليكيو عليه والصورة كتحول ديريكتومون لعندنا للتطبيق. نبالايو Select text. سيليكت تكست Bouton. بوطون Arabique. Bouton. اغابيك. بما ان انا ديك الصوره عارفها بانها بالفرنسيه غادي نكليكي على هاد اغابيك. فاش غنلقاو لان كنا كنخرجوا فيها كنلقاو اغابيك نخليها اغابيك لان كانوا لي دوكيمون عندي بالعربيه. الوغ هنا شنو غادي نديرو؟ غادي نكليكيو على هاد اغابيك باش تعطينا اللغه. Texte en image ici. فوالا نبقاو كنبرايو حتى نلقاو فرنش لان فرونسي بالونجلي. X majuscule. Africa. Sélectionne. Assamese. Azerbaïdjan. Belarus. Bengali. Bulgarie. Catalan. Shiny. Croatien. Czech. Danish. Dutch. English. Estonien. هادو كاملين لغات يعني Finnish. فينيش. French. فرنش هي فرنسي كنكليكيو عليها بوطون. وكيردنا للمكان اللي كنا. Select text. Bouton. فوالا French. Bouton. فرنش هو عطاني اللغه فرنش. OK. Bouton. كنقلب على اوكي دائما كنكليكي على اوكي. فوالا Menu assist. دابا على ما كنعتقد ان غادي Copy texte on screen. فوالا غادي Faites home l'arbre. Changez Voilà. search. Faites home l'arbre. Changez vos feuilles et gardez vos racines. Changez vos idées et gardez vos principes. mpestifab.com. Proverbe tibétain. 15 novembre 2018. 11:43 PM. فوالا شي طريقه السرعه باش تقراها ماشي بحال قبيله في العربيه دائما كيتعطل. بالفرنسيه كيقرا بسرعه وسرعه فائقه. فوالا حنا دابا غادي نمشيو نشوفوا مساله واحده اخرى. غادي نمشيو لهذاك البوطون اللي سميناه بيبليوتيك فين غادي نلقاو كاع المسائل اللي Bibliothèque. Bouton. Bibliothèque. كليكيو عليها. باش غنعرفوا الاخرى كنلقاو فيها اليسكان هذه غنلقاو فيها سيليكت. Select. Voilà, En tête. select. W partagé. Bouton. هذيك بارطاجي اللي كليكيت عليها قبيله كتخرج لي هنايا كنزيدو نبلايو Bouton. كنلقاو هنا غير بوطون. علاش هنا غير بوطون؟ لان هذيك الاولى باش كنمسحو غير تكست واحد. وهنا عاوتاني هذا البوطون اللي لقيناه خاوي يعني غادي نسميوه وغنسميوه سوبريمي لانه هو كيسوبريمي. فوالا ندير نفس الطريقه. Avertissement. Champ de texte. Modification. V. Victor. De supprimer. Terminé. فوالا ندير Terminé. terminé. Copie texte on screen. Bibliothèque. Voilà. Bouton. Select. Select. En tête. W partagé. غادي Bouton. بارطاجي Supprimer. Bouton. سوبريمي. Search. Champ de recherche. شيرشي. Faites home l'arbre. Changez vos feuilles et gardez vos racines. Changez vos idées et gardez vos principes. mpestifab.com. Proverbe tibétain. 15 novembre 2018. 11:43 PM. هذه اخر صوره قريناها اللي جبناها من الواتساب. يعني هذه الصوره هذه جبناها من الواتساب كنزيدو من تحت منها Parenthèse ouvrante. هذه الاعتذار عن الخطأ لا جرح كرامتك. بل يجعلك هذه كبير. الصوره اللي كنا جبناها من كسميتو من الفوتوتيك. أكساكتو. المملكة المغربية هذه وزارة الصورة التربية اللي الوطنية سكانيناها. بوتون. فوالا كنلقاو من تحت منها بوطون. هنا هذا البوطون هذا هو الاول اللي كنا لقينا فيه اكوي. من تحت منه غنلقاو اباري فوتو. فوتوتيك. بوتون. فوتوتيك. Appareil photo. Bouton. اباري فوتو. Appareil photo. Photothèque. Bouton. يعني هنايا هنا دابا كما كنقولوا كلشي عندنا مسمي. فوالا هاد Bibliothèque. Bouton. شنو يمكننا نديرو بها؟ هنا يمكننا اننا نسوبريميو كلشي اللي باش ما نسوبريميوش دوكيمون باغ دوكيمون. هنا ممكن اننا نسيليكسيونيو كلشي ونسوبريميو. فوالا Select. W part. Supprimer. W. Select. En tête. سيليكت. W partagé. Allez, Bouton. partagé. Supprimer. Allez, Bouton. supprimer. Search. Champ de. Faites home l'arbre. Changez vos feuilles et gardez vos racines. Sélectionnez. كنسيليكسيونيو. Parenthèse ouvrante. الاعتذار. Sélectionner. Parenthèse ouvrante. الاعتذار عن الخطأ لا جرح. اي حاجه بغينا نسوبريميوها كنسيليكسيونيوها وكنطلعوا الفوق حتى كنلقاو سوبريمي اللي كنا سميناها. فوالا Select. W partage. Supprimer. Bouton. سوبريمي Réglage. Allez. Bibliothèque. فوالا Bouton. Bibliothèque. ديالنا. Select. En W. Supprimer. Bouton. Search. Exacto. المملكة. اذا هنا بقى عندنا غير Bouton. Photothèque. Bouton. Bouton. بقى عندنا غير لو تكست الاولي اللي كنا سكانيناه. Search. Supprime. Double.
Select. Bibliothèque. Bibliothèque. بحال هذا. Allez scan. Réglage. Search. Exacto. المملكة المغربية وزارة التربية. Bouton. Voilà. W. Bouton. Supprimer. Bouton. Voilà. Supprimer. Exacto. Sélectionner. Image. Image. Bouton. Sélection. Supprimer. Bouton. كليكيو على Réglage. Bibliothèque. Bouton. كيظهر لي هذا هو التطبيق ديالنا. شفنا كيفاش نسميو، كيفاش نسوبريميو، كيفاش نامبورطيو من كتبتو من الفوتوتيك، كيفاش نترانسفيريو من الواتساب لهذا التطبيق. كتبقى الاشاره لواحد المساله اللي هي مهمه. هذا التطبيق هذا بالنسبه لي فوتو، يعني على حسب اللي انا بارطاجيت له، فاش كنبارطاجي له من الواتساب، يعني كنبارطاجي له كل يعني في النهار ممكن شحال من مره بارطاجيت 6 7 و 8 و 9 ديال التصاور وقراهم ليا. ولكن باش نسكانيو، يعني باش نصورو يعني واحد الدوكيمون يقرا لنا من هنايا من لاباري فوتو اللي حنا سميناها اباري فوتو، باش نسكانيو غير 5 في النهار. يعني كيعطيك الامكانيه ديال 5 في النهار. ولكن كاينه واحد الحيله اللي انا توصلت لها، انني انا كنمشي للواتساب كنمشي لان كونتاكت، يعني كونتاكت خاوي كما كنقولوا، شي كونتاكت مهم خاوي والمهم، وكنمشي كنصور الدوكيمون وكنصيفطو على شكل فوتو. يعني كنصيفطو بحال الا صيفط فوتو للتطبيق وكيقراها لي. يعني هاد الحيله ممكن اننا فاش نكملوا 5 ديال لي دوكيمون ديالنا اللي غنقراوهم به، نمشيو للواتساب ونبقاو نصورو بحال على شكل صوره، ونبقاو نصيفطوا له الدوكيمون على شكل صوره وهو كيقرا عنا. هذا ما يمكن ان يقال على هاد كوبي تكست اون سكرين. يعني تطبيق مهم، يعني ينفعنا كمكفوفين، ينفعنا بزاف على ما اعتقد. ويعني هو سهل في الاستعمال، الا هذوك غير نسميو دوك الازرار كيولي سهل، كيوليو كنستعملوه بواحد الطريقه اللي هي سهله وسهله جدا. تحياتي ومع السلامه.